رئیس مجلس نمایندگان محمد طاهر زاکرزاده یکم ایون در کار جلسه افتتاحی کنفرانس دوم اسامبله پارلمانی کشورهای اعضای سازمان همکاری‌های اقتصادی که با اشتراک پرزیدنت جمهوری اسلامی پاکستان عارف علوی و رئیس اسامبله ملی جمهوری اسلامی پاکستان اسد قیصر برگزار گردید اشتراک و سخنرانی نمود. محمد طاهر زاکرزاده در کنفرانس مذکور وابسته به مسئله مساعدت به شریکی بین پارلمانی بهر همگرایی منطقوی برآمد نموده. از جمله اظهار داشت که اسامبله پارلمانی کشورهای اعضای سازمان همکاری‌های اقتصادی برای گسترش و تحکیم بخشیدن همکاری بین پارلمانی کشورهای اعضای سازمان نقش کلیدی دارد. سمت‌های معین نموده اسامبله را زمینه مساعد برای همکاری ثمربخش جوابگو با منفعت و آرمان‌های ملی کشورهای اعضا ارزیابی نموده. مساعدت پارلمان‌های کشورهای اعضای سازمان تحکیم بخش مناسبت‌های منطقوی دانسته شد. در خاتمه در نزد اشتراکچیان کنفرانس دوم اسامبله پارلمانی کشورهای اعضای سازمان همکاری‌های اقتصادی پرزیدنت جمهوری اسلامی پاکستان عارف علوی برآمد نموده اظهار داشت که برگزاری کنفرانس مذکور برای تحکیم همکاری کشورهای اعضای اسامبله پارلمانی کشورهای سازمان مذکور زمینه مساعد فراهم می‌آورد و همزمان عامل مهم جهت گسترش پیدا کردن مناسبات بین پارلمانی میان کشورهای اعضا به شمار می‌رود. روز دوم ایون کنفرانس دوم اسامبله پارلمانی کشورهای اعضای سازمان همکاری‌های اقتصادی تحت ریاست رئیس اسامبله ملی جمهوری اسلامی پاکستان اسد قیصر کار خود را ادامه داد که در آن سران هیئت‌های رسمی پارلمان‌های کشورهای اعضای اسامبله اشتراک و سخنرانی نمودند. رئیس مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان محمد طاهر زاکرزاده در کار کنفرانس وابسته به مسئله پیشبرد شریکی پارلمانی برای همگرایی منطقوی سخنرانی نموده ذکر کرد که جمهوری تاجیکستان نیت دارد در آینده نیز در فعالیت اسامبله پارلمانی سازمان همکاری‌های اقتصادی پرثمر اشتراک و سطح و صفت همکاری‌های بسیار جانبه خود را بلند بردارد. در ملاقات رئیس مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان محمد طاهر زاکرزاده با رئیس مجلس بزرگ ملی جمهوری ترکیه مصطفی سنتپ که در دایره سفرش به جمهوری اسلامی پاکستان صورت گرفت مسئله تقویت همکاری‌های دو جانبه و بسیار جانبه در دایره سازمان‌های منطقوی و بین‌المللی از جمله سازمان همکاری‌های اقتصادی بررسی گردید. در ملاقات همچنین درباره براه ماندن همکاری‌های گوناگون ساحه تاجیکستان و ترکیه در شکل صفتا نو اظهار نظر کرده شد. جلب سرمایه‌گذاران ترکیه به اقتصادیات تاجیکستان و از خود کردن ذخیره‌های زیرزمینی و کندنی‌های فایده‌ناک می‌تواند به بلند برداشتن تمایل رشد اقتصادی آورده رساند تاکید شد. در ملاقات در شهر اسلام آباد محمد طاهر زاکرزاده همچنین با رئیس اسامبله ملی جمهوری اسلامی پاکستان اسد قیصر ملاقات نمود. ضمن این نشست تاکید کرده شد که ملاقات امروزه نشانه اعتماد سیاسی طرفین میباشد. زمینه مناسبت‌های دیرینه تاجیکستان و پاکستان که ریشه به عمق تاریخ دارد بر پایه ارزش‌های مشترک دموکراسی و حسن تفاهم اساس یافته امروز به دوره نوی رشد خود وارد شدند. حالا زمینه حقوقی مناسبت‌های دو کشور تقریباً 60 سند را در بر می‌گیرد که عملاً همه ساحه‌های همکاری را فرا گرفته است. در ملاقات از رشد رابطه‌های بین پارلمانی دو کشور اظهار قناعتمندی نموده نقش پارلمان‌ها را در پیشبرد مناسبت‌های بسیار جانبه و تطبیق هدف‌های رشد استوار بلند ارزیابی نمودند. با همین سفر رئیس مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان محمد طاهر زاکرزاده با جمهوری اسلامی پاکستان به پایان رسید. همکاران جمهوری تاجیکستان و جمهوری اسلامی افغانستان قدم استوار در راه تقویت بیشتری مناسبات تجارتی و اقتصادی دانسته شد. راجع به اهمیت برگزاری این همایش که دایره‌های صاحبکاری و سرمایه‌گذاری هر دو دولت را به هم آورد، معاون سروزیر جمهوری تاجیکستان عثمان علی عثمانزاده ابراز اندیشه کرده تشکیل کارخانجات مشترک استحصالی، کارکرد اشیای خام محلی و افزون نمودن حجم گردش مال میان کشورها و جان‌ناک کردن فعالیت کمیسیون بین حکومتی عاید به مناسبت‌های اقتصادی اجتماعی را به منفعت هر دو جانب ارزیابی نمودند. فورум мазкур моҳи марти соли ҷорӣ дар доираи сафари расмии президенти ҷумҳурии исломии Афғонистон Муҳаммад Ашраф Ғанӣ сурат гирифта буд, амалӣ шуда истодааст. дар доираи сафари мазкур аз ҷониби вазорати саноат ва технологияи нави ҷумҳурии Тоҷикистон ва вазорати тиҷорат ва сонаати ҷумҳурии исломии Афғонистон ёддошт тафоҳум ба имзо расонида шуда буд ки дар доираи он ҳамкориҳои судманд дар соҳаи саноат матраҳ гардида яке аз масъалаҳо برگزار نمودن من همین فورم هم بود که این روز برگزار گردید. مقصد از برگزاری این چهاربینی یعنی گسترش همکاری‌های دو جانبه بین تاجیکستان و افغانستان است. البته ما همگان می‌دانیم که بین جمهوری تاجیکستان و جمهوری اسلامی افغانستان
کمیسیه مشترک بین حکومتی اقتصادی اجتماعی تجارتی و تکنیکی عمل میکند و در دایره این کمیسیه همه ساله با ساحه های افضلیتناک و ساحه های مختلفی دو کشور اهمیت جدی داده میشد جهت البته رشد و استفاده بری اقتدارهای موجوده. در دایره کمیسیه مشترک بین حکومتی اقتصادی اجتماعی تجارتی و تکنیکی جمهوری اسلامی افغانستان و جمهوری تاجیکستان آن بیش از 16 سمت‌های فعالیت از جمله ساحه‌های صنعت، کشاورزی، فرهنگ، معارف، نقلیات و دیگر ساحه‌ها مورد محاکمه قرار داده شده. در دایره این کمیسیه‌ها جهت وسعت بخشیدنی یعنی گسترش همکاری‌ها و قرارهای دخلدار قبول می‌گردند همه ساله. در رفت همایش تجارتی و صاحبکاری از هر دو جانب امکانیت‌های فراخ همکاری آینده از جمله در بخش‌های صنعت نساجی، مسائل ساختمانی، تأسیس کارخانه‌های مشترک کارکرد و بسته‌بندی محصولات کشاورزی، راه یافتن به بازارهای همدیگر، استفاده امکانیت‌های مفید منطقه‌های آزاد اقتصادی تاجیکستان و رشد بخش سیاحی معرفی کرده شد. در کار فروم صاحبکاران جمهوری تاجیکستان و جمهوری اسلامی افغانستان 29 نفر نمایندگان دایره‌های تجارتی همسایه کشور و نمایندگان بخش اقتصادی این دولت تحت رهبری وزیر صنعت و سودای جمهوری اسلامی افغانستان نیسر احمد فیضی غوریانی اشتراک ورزیدند. ما به اینجا آمدیم به نمایندگی از افغانستان به خصوص شهر هرات که یک شهر صنعتی هست، شهر تجارتی هست، شهر فرهنگی هست. به اون خاطر ما اشتراک کردیم که بتانیم با تاجرای و سرمایه‌گذارهای تاجیکستان نزدیک ببینیم و امکاناتی که در اینجا هست و امکانات سرمایه‌گذاری که در دوشنبه هست و در کل تاجیکستان هست و در افغانستان هست، این ما شریک بسازیم تا بتونیم کارهای اقتصادی بیشتری در دو کشور انجام دهیم. در ارتباط با گردش مال میان هر دو دولت که با تاثیر پاندمی کرونا ویروس در سال 2020 به بیشتر از 70 میلیون دلار رسیده است اظهار نگرانی کرده شد، زیرا ظرفیت‌های همکاری زیاد بوده امکانیت بلند برداشتن این اقتدار موجود میباشد. برای این در تاجیکستان همه زمینه‌های حقوقی فراهم آورده شده، جهت مساعدتر نمودن فضای سرمایه‌گذاری در کشور ما بیشتر از 100 نمود امتیازها برای صاحبکاران و سرمایه‌گذاران خارجی فراهم آورده شده است. بررسی دستاورد و مشکلات موجودات در راه سرمایه‌گذاری و صاحبکاری، ارائه تصمیم و هدف‌ها بابت گسترش دادن همکاری‌های اقتصادی و تجارتی، رسیدن به توافقات تازه میان دایره‌های صاحبکاری تاجیکستان و افغانستان از قسمت‌های دیگری فروم صاحبکاران جمهوری تاجیکستان و جمهوری اسلامی افغانستان در شهر دوشنبه بود. کارخانه‌های صنعتی شهر گلستان ولایت سوخت در دوام ماه‌های ینور اپریل سال 2021 فعالیت استحصالی برده در این دوره به مبلغ 1 میلیارد و 454 میلیون و 521 هزار سومانی محصولات استحصال نمودند. از این 96.6% حجم محصولات استحصال گردیده با کارخانه‌های صنعتی تعلق داشته، 3.4% آن به خدمت‌رسانی پولکی و به سکتور خصوصی منسوب است. در دوره حساباتی کارخانه صنعتی شهر افزایش حجم استحصال محصولات را از 100% تا به 3.4 مراتب زیاد نموده، نقشه‌ای در پیش استفاده را بر زیاد اجرا نمودند. در این دوره کارخانه‌های صنعتی شهر گلستان، کارخانه‌هایی که کارکردی استحصالی محصولات‌های کوهکاری مشغولند، اینها که کارخانه شرکت صنعتی کوه تاجیکستان خطای 74.5% حجم استحصالی محصولات‌های صنعتی را تشکیل داد و جمعیت مشترک اپریل که 4.5% را جمع این دو کارخانه نزدیک 80% حجم محصولات استحصالی صنعتی شهر را تشکیل دادند. 17.5% محصولات استحصال گردیده به کارخانه‌های دیگر تعلق داشته، 3.4% آن به دیگر کارخانه‌های سکتور خصوصی و به خدمت‌رسانی پولکی منسوب است. سیخ استحصالی ظرف‌های شیشکی شرکت سخا و کمپانی در شهر گلستان چندین سال است که فعالیت می‌برد. از شمار عمومی کارمندان بیشترشان را زن‌ها تشکیل می‌دهند. کارمندان این سیخ با معاش خوب تامین بوده، ظرف‌های گوناگون شیشکی که برای ذخیره محصولات‌های گوناگون استفاده می‌شود استحصال می‌نمایند. محصولات اساساً برای تامین بازار داخلی پیشنهاد شده در مناطق‌های مختلف کشور به فروش برآورده می‌شود. در دوره حساباتی با صاحبکاران و با سرمایه‌گذاران وطنی عاید به صنعت کنونی با صورت کشور هدف 4 ملی کاربری کرده شده است. در شهر بوستان کارخانه‌های صنعتی و با نظرداشت خدمت‌رسانی برق و آب به 33 عدد رسیده، در آنها زیاده از 1400 نفر کارمندان کار و فعالیت نموده ایستادند. در 3 ماه سال 2021 حجم استحصال محصولات صنعتی با نظرداشت خدمت‌رسانی‌های پولکی، برق و آب و بخش خصوصی به 126 میلیون سومانی رسید
ки нисбат ба ҳамин даври соли гузашта 4.4 миллион сомони зиёдии худ 1.6%-ро ташкил додааст. дар ноҳияи маҳҷоб ба истиқболи ҷашни фархундаи миллӣ яъне 30-солагии истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон корҳои ободониву созандагӣ бо маром пеш меравад. бо дастгирии ҳукумати ҷумҳурии Тоҷикистон ба хусус таваҷҷӯҳи хосаи асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон садҳо иншооти таъйиноташон гуногун бунёд гардида ба симои ноҳияи маҳҷоб ҳусни хоса зам мекунад. аз ҷониби дигар барои пешрафти соҳаҳои хоҷагии халқ ва таъмини мардум бо ҷойи корӣ мусоидат менамояд. дар доираи бозидди кории раиси вилояти Суғд Раҷабой Аҳмадзода бо раванди корҳои созандагӣ шинос гардиданд, тавре ки маълумот доданд бо мақсади саҳм гузоштан дар амалӣ гардидани ҳадафҳои олии давлату ҳукумат соҳибкорони ватандӯст саҳми арзанда мегузоранд, яъне дар доираи эълон гардидани санъатикунонӣ бо суръати кишвар ҳамчун ҳадафи чоруми миллӣ дар ноҳияи маҳҷоб бародарон Мулло Наврӯзовҳо тасмим гирифтанд маҷмӯаи хизматрасонии диёро ки баъди мавриди истифода қарор гирифтан ба истеҳсоли маҳсулоти қаннодӣ, цехи 6 намуди макарон бо 15 ҷойи корӣ, цехи истеҳсоли дарути ризаҳои пластикӣ бо 19 ҷойи корӣ, цехи дузандагӣ барои таъмини 30 нафар занону духтарони хонашин ва дар ошёнаи дуюм тарабхона бо 160 ҷойи нишаст ба истифода диҳанд. айни замон дар иншооти мазкур 20 нафар сохтмончиён банди кор буда ният доранд то моҳи август сохтмони онро ба пуррагӣ ба анҷом расонанд. мутассидиён қайд намуданд ки аз Чин Федератсия Россия 6 намуд таҷҳизотро барои истеҳсоли макарон ворид намуданд. ҳамчунин қайд гардид ки имкон доранд дар як шабона рӯз 1.5 тонна макарон истеҳсол намоянд. раиси вилоят ба соҳибкорони ватании бародарон Мулло Наврӯзовҳо дастур дод ки номгӯи хизматрасониҳо ва ҷойҳои кориро бештар намуда барои таъмини амнияти озуқаворӣ саҳмгузор бошанд. қайд гардид ки баъди ба пуррагӣ фаъолият намудани маҷмӯаи хизматрасонии диёр дар ноҳияи маҳҷоб имкон доранд то 80 нафарро бо ҷойи кори доимӣ таъмин намоянд. мавриди зикр аст ки айни замон бародарон Мулло Наврӯзовҳо азм гирифтанд ки як маҷмӯаи хизматрасонӣ ва корхонаи истеҳсолиро сохта ба истифода диҳанд. бояд қайд кард ки дар ин корхонаи истеҳсолӣ цехи қаннодӣ ба истеҳсоли маводҳои қаннодӣ, цехи дузандагӣ ба иқтидори 30 дастгоҳ, сохтмони цехи макаронбарорӣ ва ғайраҳо сохта ба истифода дода мешаванд. ғайр аз ин тӯйхонаи муосир ки дар истифода буд аз навсозӣ карда сохта ба истифода мешавад ки дар вай дар 160 нафар сокинони ноҳияро хизматрасонӣ мекунанд. барои коргарон шароитҳои хуб омода карда шудаганд, хӯроки нисфрӯзӣ дода мешавад, маоши хуб мегиранд. раиси вилоят дар идомаи сафари корӣ ҳамчунин аз пойгоҳи обкашии Дилварзин 1 дидан намуд. қайд гардид ки бо дастгирии ҳукумати ҷумҳурии Тоҷикистон, мақомоти иҷрои ҳокимияти давлатии вилояти Суғд ва мақомоти маҳаллии ноҳия пойгоҳи обкашии Дилварзин ба пуррагӣ фаъолият дошта ҳамарӯза барои саривақтӣ таъмин намудани заминҳои кишоварзии ноҳия корҳои таъмириро дар таҷҳизотҳо ва насби он мерасонанд ва айни замон мувофиқи нақшаи обрасонӣ фаъолият доранд. раиси вилоят ба роҳбарону кормандони пойгоҳи обкашии Дилварзин 1 дастур дод ки барои таъмини саривақтии заминҳои кишоварзӣ кору ҷонок намуда корҳои таъмирӣ дар таҷҳизотҳои саривақтӣ гузаронида шавад, зеро беҳтар гардидани баъзи обрасонӣ шароит фароҳам меоварад. деҳқонон дар садҳои гектар майдонҳои кишоварзӣ, пахта, чормағзи заминӣ ва растаниҳои равғани деҳполизиҳо, харбузаву тарбуз кишт намуда барои беҳтар намудани таъминоти рӯзгор ва ноил шудан ба ҳадафи стратегии давлату ҳукумат яъне дастёб шудан ба амнияти озуқаворӣ содиқонаву софдилона меҳнат намоянд. дар ноҳияи маҳҷоб бо мақсади иҷрои дастури супоришҳои сарвари давлат муҳтарам Эмомалӣ Раҳмон дар мавриди оқилона истифода намудани заминҳои корам, баланд бардоштани ҳосилнокӣ ва аз як қитъа гирифтани 2 ҳосил тадбирҳои судманд амалӣ мегардад. раиси вилояти Суғд зимни сафари кории худ ба ноҳияи маҳҷоб ҳамчунин бо раванди корҳои кишоварзӣ ошно гардид. хоҷагӣ деҳқонӣ, фирдавсӣ, кооперативи тиҷоратӣ, боқӣ ҳакими ҷамоати деҳоти Обордон дар баробари дигар намуди маҳсулотҳои кишоварзӣ дар 20 сотиқи замин чормағзи заминӣ коштанд ки ният доранд баъди ҷамъоварии ҳосил маҳсулоти худро ба корхонаҳои қаннодии вилоят ва ҷумҳурии Ӯзбекистон содирот намоянд. раиси вилоят ба деҳқонону кишоварзон дастур дод ки ҳар порча замин самаранок истифода бурда шавад ва баъди рӯяндани ҳосил кишти такрориро оғоз намоянд, зеро боду ҳаво ва хоки заминҳои ноҳияи маҳҷоб барои ҳосили фаровон гирифтан мусоидат мекунад ва дар самти таъминоти саривақтии заминҳо бо оби полизӣ мушкилӣ надоранд. мо хоҷагии деҳқонӣ боқӣ ҳаким чумоқчии зерзаминӣ киш кардем. худо хоҳад то ҳосил мебардорем аз 4 то 5 тоннаро мебардорем. ба ғайр аз ина бо гандум мекорем. баъд аз ин ки дуюм киштимон гандум мекунем ки гандуми тирамоӣ бо баъд аз вай гандума гирифтем бо чумоқчии зерзаминӣ мекорем, кишт мекунем.
رئیس ولایت به کشاورزان نوحیه دستور داد که برای جمع‌آوری حاصل فراوان تخم‌های با صفت استفاده برده شود، زیرا امروزها در برابر طلبات خود ساکنان کشور در خارج کشور نیز طلبات به محصولات کشاورزی تاجیکستان می‌افزاید. به رئیس خواجگی کوپراتیو استحصالی تخم پروری دستور داده شد که خواجگی‌های دهقانی را با تخم‌های با صفت تامین نماید. ما همه ساله از فرم سراب برای خاطر گرفتن تخمی با صفت ما تخمی یکم ریپرودوکسی میگیریم که از خارج کشور میبرن ترکیه. همون میدان 5 هکتار 6 هکتار میکاریم همه سال آیندهش به برای تکرار استحصال کردن همه تخمی با صفت ما همین زمین میکاریم. خواجگی 50 هکتار زمین دارد، از 50 هکتار زمین همه سال 45 هکتار زمین ما پخته میکاریم. سال گذشته خواجگی 150 تن پخته گرفتیم، از هر یک هکتار 45 سنتیمتر پخته گرفتیم. 65 تن تخمی با صفت استحصال کردیم. از همین 65 تن تخمی با صفت ما 45 تنش همچنین اینوستیت برای سال نو و مردم تقسیم کرده دادیم که تا اینکه تخمی با صفت و یا گرفته حاصل بلند از همین تخمی ما گیرن. همه سال من سال 5 میشد که مردم تخمی میتیم. همه سال مردم خرسندن، منتدارن از تخمی که از ما میگیرن همون میکارن حاصل بلند گرفتن. زیاده از 40 سنت پخته گرفتن. طلباتش سال به سال زیاد شده برسوده است. ما حرکت میکنیم در آینده با تخمی از این سال ما در میدان 4 هکتار تخمی مایه الیت آورده کشتیم. بعد از گندم ما گندم کشتیم برای خاطر سیبارات کردن زمین همون شدگار کرده ایستاده جوش به پخته کشتیم که و آینده حاصل پخته زیاد میکند. رئیس ولایت رجب احمدزاده ضمن سفر کاری به ناحیه مسجو همچنین ساکن کوچه ملک ظریف رحمانوف سابقه‌دار مهنت ملک عثمان شادمانوف را عیادت نمود. ملک عثمان شادمانوف طول 40 سال در ساحه کشاورزی ناحیه فعالیت نموده است و برای رشد این ساحه کارهای زیادی را به انجام رسانیده است. نوبسته از آن که عین زمان در نفقه میباشد، هنوز هم کشاورزان و دهقانان ناحیه به نزد او برای مصلحت میآیند. خود او باشد در 4 سوتیق زمین نزد حولگیش 10 نمود محصولات کشاورزی کاشته است. در گرمخانه باشد نهال‌های پمیدار و لیمو را پرورش میکند. قید نمود که با شکرگزاری و غمخوری‌های پیشوای معظم ملت محترم امام علی رحمان دهقانان ناحیه الهام گرفته برای به گردش کشاورزی در آوردن زمین‌ها از گردش بیرون مانده کمر همت بستند.